پيارا ڀائرو، سڀئي درود شريف پياري نبي ڪريم صلي الله عليه وسلم تي پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين. نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ان كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العلي العظيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه اجمعين. سبحان الله. جو ڇڏڻو آيو هي مارن سندو ماڳ، ولر وگر ويڙهي چن جا ٻيو سمورو بسهاڳ، وڏو لڳو تن ڏهاڳ، جن رب وساريو پنهنجو. هي الا وڏو لڳو تن ڏهاڳ، جن رب وساريو پنهنجو. نهايت معزز سامعين ڪرام جا پيارا ڀائرو، توهان ساري پياري جماعت کي لک لک مبارڪون آهن. الله توهان اسان کي ڌڻي پنهنجي مرشدن جي دربار جي حاضري نصيب فرمائي آ. الحمدلله اسان جي ٻچڙن صاحبزادن سائين محمد زمان، سائين پنهل سائين، حضرت سائين قبلا ساجن سائين اسان جون دليون ٺاري ڇڏيون. الله تعاليٰ سندن جي حياتي دراز فرمائي. الله تعاليٰ منهنجي سهڻي مرشد دلبر سائين کي صحت تندرستي واري دراز عمر عطا فرمائي. پيارا دوستو، مٿيون مهينو، هن مهيني ۾ منهنجا سهڻا مرشد اچڻا هيا ٻارهين شريف تي، پر ڪن سببن جي ڪري نه پهچي سگهيا ۽ اميد آ ته مٿين مهيني ۾ هي اسان جي گهر واري راڻي گهر ڌياڻي جو ٻارهو آهي، ان ٻارهين جي توهان سڀني ڀائرن کي دعوت آهي. انشاءالله 11 جي ڏينهن 12 جي رات ننگر پاڪ ٿيندو، ختمو شريف ٿيندو. ان جي لاءِ توهان کي به دعوت آهي. جيڪي به اسان جا عزيز قريب ڀائر فقير فقيراڻيون، انهن سڀني کي اسان جي طرفان دعوت آهي ته مٿين 12 شريف تي توهان سڀئي ان دعا ۾ اچي شريڪ ٿجو. الله راضي ٿيندو، الله جو رسول راضي ٿيندو، سهڻا مرشد دلبر سائين اچي هٿڙا کڻندا ته سڀني جا ٻيڙا پار ٿي ويندا. سبحان الله. پيارا ڀائرو، مختصر عرض ڪري دعا خير گهرنداسين. ٿورو دلن کي حاضر ڪري ويهه، ٻه ٽي ڀيرا چئو الله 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 الله. منهنجا پيارا دوستو، الله تبارڪ و تعاليٰ جل شانه پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، اي منهنجا ٻانها، توهان مون کان دعائون گهرو، پر جي توهان چاهيو ته دعائون اسان جون قبول ٿين. قل ان ڪنتم تحبون الله، اي منهنجا مٺا محبوب محمد مصطفيٰ. پنهنجي امتن کي ٻڌاء، جيڪڏهن توهان چاهيو ته اسان تي الله راضي ٿئي، اسان جون دعائون قبول ٿين، پوء توهان مون محمد ڪريم سان محبت رکو، توهان مون محمد ڪريم جو وسيلو وٺو، فيحببڪم الله، پوء الله توهان تي راضي ٿي پوندو. سبحان الله. دعا جو اول به آخر به درود شريف پڙهو، اهي دعا کي ٻه پر لڳي ويندا، پوء جيڪي تو اسان وچ ۾ عرض ڪيا، پوء پر لڳندا آهن ته پکي اڏامي ويندو آ، پوء اها دعا توهان اسان جي الله جي دربار ۾ قبول ٿي ويندي، جنهن دعا ۾ چوندي صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. پيارا ڀائرو! ڪل نفس ذائقة الموت هر نفس جي لاء موت جو ذائقو آ. توهان اسان جو به ٽائيم وقت مقرر ٿيل آ، ڪا خبر ناهي. ڪيترا باقي ڏينهن باقي پساهه آهن. آگاهه اپني موت سي ڪوئي بشر نهين، سامان سو برس ڪا ايڪ پل ڪي خبر نهين. پيارا ڀائرو! ان سفر جي لا، ان قبر واري آخرت واري سفر جي لا، منهنجو رب ٿو فرمائي ته قل ان ڪن. منهنجا دوستو! الله تعالي جل شانه جو فرمايو ڪل نفس ذائقة الموت هر نفس جي لاء موت جو ذائقو آهي. ذائقو سڏبو آهي چکڻ کي. ذائقو پنهنجو مٺو بڻايو، ذائقو پنهنجي مٺي محبوب محمد مصطفيٰ جي محبت وارو ذائقو بڻايو. سبحان الله. منهنجا دوستو! جنهن خوش نصيبن. پنهنجو ذائقو پنهنجي دل جو دلبر مٺڙي محمد ڪريم کي بڻايو. منهنجا دوستو جڏهن قبر ۾ سهڻي سردار جو چهرو سامهون ايندو ملائڪ چوندا ڪيف تقول في حق هذه الرجل هن جوان جي حق ۾ ڇا چوندو هئين هن کي سڃاڻين ٿو؟ مٺا اڄ جن. پنهنجي دل جو دلبر سهڻي حبيب کي بڻايو ته بي اختيار ان کي سڃاڻپ ملي ويندي. منهنجي سهڻي مرشد دلبر سائين اسان ڏي پيغام موڪليو ته جيڪي به شيون نظرجن ٿيون فاني هن فنا ٿي وينديون پر اهي ڪامياب ٻانها آهن جن پنهنجي دل جو دلبر مٺي محمد ڪريم کي بڻايو. توهان مون سان گڏجي شعر پڙهايو اميد آ اسان جي دل مديني واري سائين سان ڳنڍجي ويندي. منهنجي دلڙيء جو دلبر محبوب محمد آ رحمت جو پرين پيڪر. محبوب محمد آ الله ڏيڻ تي آ ونڊ هٿ حبيبن جي اهو سهڻو سخي سرور محبوب محمد آ منهنجي دلڙيء جو دلبر. محبوب محمد آ صلي الله عليه وسلم جنهن جي هٿ کي خدا تعالي هٿ پنهنجو سڏيو آهي خود پاڻ چيو پرور محبوب محمد آ. منهنجي دلڙيء جو دلبر محبوب محمد آ. سبحان الله او ادا اهو ذائقو مٺو تڏهن ٿيندو جڏهن سهڻا سردار فرمائن ٿا توهان پنهنجو پاڻ کي پنهنجي پيء کان ماء کان پنهنجي ٻچن کان پنهنجي جند جان کان جيسين وڌيڪ مون کي توهان پيارو نه سمجهندؤ تيسين توهان جو ايمان ڪامل ناهي. ايمان توهان جو تڏهن ڪامل آ جڏهن هر شيء کان وڌيڪ توهان جي محبت مون محمد ڪريم سان آهي. سبحان الله. سبحان الله. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. امتيء کي ڪنڊو پير ۾ لڳي، منهنجي سائينء کي ٿي خبر پوي. سڏ ڪر ته سڄڻ جيءُ جيءُ چوي، سڏ ڪر ته سڄڻ جيءُ جيءُ چوي. ويچارن جو اهو چارو آ، جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. سو پرور پاڪ جو پيارو آ، اهو گهوٽ مديني وارو آ، جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. ملي آدم کي هئي معافي، وري ڏس نوح جي ڪيئن ٻيڙي اتري. ابراهيم جي ڪيئن باهه ٺري، اهو منهنجي نبيءَ جو نعرو آ، جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. جنهن کي علم ڏنو الله عجب، مليو ثم دنا جو جنهن کي قرب. جڙيو جلد جهانن جنهن جي سبب، ٿيو منڪر جو منهن ڪارو آ، جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. جڏهن ڏک اڳين تي ايندا ها، مدنيءَ جو وسيلو وٺندا ها. ٻيڙا ٻڏل تني جا ترندا ها، قرآن ۾ اهڙو اشارو آ، جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. او منهنجا پرين پيارا ڀاءُ، منهنجي سهڻي سردار مديني واري سائين فرمايو، توهان پنهنجي موت کي گهڻو ياد ڪيو. اڪثر ذڪر من هاضم اللذات، جيڪو توهان جون لذتون توهان جا مزا ڦٽائيندو، ان موت کي گهڻو ياد ڪيو. پنهنجي قبر واري سفر کي ياد ڪيو، پنهنجي آخرت واري سفر کي ياد ڪيو. هڪڙو اهو وقت اچي ويندو، اهي گهڙيون اچي وينديون جو سنگت انسان جي ٽن قسمن جي آ. پهريون هي ملڪيت مال جايون زر زمين، ساهه نڪتو ته پهرين سنگت موڪلائي وئي، هر شيون پرايون ٿي ويون. ٻي سنگت مٽ مائٽن جي، ڀائرن يارن دوستن جي آ. منهنجا دوستو، اهي ڪلهي ڪانڌي ٿي تو اسان جا قبر تائين گڏجي هلندا. پوءِ ڀر ڀڄوءَ ويهي ڪهڙيون ڪندي ڳالهڙيون، ڄاڃي ماڃي موٽيا ور ونيءَ کي ڏيئي. خبر ڪانه پئي ته اڳيون ڏاج ڏنائونس ڪهڙو. سبحان الله. پيارا دوستو، ٽين سنگت آهي عملن صالحن جي، جيڪي اڄ توهان اسان درود شريف پڙهيو، اسان الله جو ذڪر ڪيو، اسان دعائون گهريونسين، اسان پنهنجي ڪريم رب جي بندگي ڪئي، اهي عمل صالح تو اسان سان قبر ۾ آخرت ۾ گڏجي هلندا. عملن ٻاجهون نه ڪوئي ساٿي، گڏيو هلندئي ڀاء نه ڀاتي، کڻ سنگتي هي نادان و يار، ڄاڻ ڇڏيئي هي مڪان و يار، ٻن ڏينهن جو تون مهمان و يار، ڄاڻ ڇڏيئي هي مڪان و يار. او مٺڙن مارن جا ولر وهي ويا، هي مٺڙن مارن جا ولر وهي ويا، هڪ ٻئي پٺيان سفر هلي ويا، اڄ ماڳ اهي ويران يار، اڄ ماڳ اهي ويران يار، ڄاڻ ڇڏي هي مڪان يار، ٻن ڏينهن جو تون مهمان يار، ڄاڻ ڇڏي هي مڪان يار. او ساجهر سنبت ڪر يار هلڻ جي، هتڙي ناهي ڪا جاءِ رهڻ جي، رک اڳتي سندو ڪو ڌيان يار، ڄاڻ ڇڏي هي مڪان يار، ٻن ڏينهن جو تون مهمان يار، ڄاڻ ڇڏي هي مڪان يار. چئو الله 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 الله. سبحان الله. سهڻا مرشد دلبر سائين ڪهڙو ٿا سبق ڏين. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر، سٽي سانگا سڀئي سارا، هلڻ جي هوشياري ڪر. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر، او ڇڏي ڪونڌر ويا ونيون، زمينداريون کاتا بنيون، جي ڪل پرڻيون سي اڄ رنيون، حقيقت ياد ساري ڪر. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر. الله الله، جڏهن موت جو جهٽڪو تڏهن اکڙي تنهنجي کلندي، ترارن جي بگهاون کان، ترارن جي بگهاون کان وڏو اهو سور سهڻو آ. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر. هي ڪري وٺ تياري، حضرت سائين دلبر چئي جو اسان جو به آيو وارو. مٺا مارون ويا جاڏي، اوڏهين اسان کي به هلڻو آ. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر، سٽي سانگا سڀئي سارا، هلڻ جي هوشياري ڪر. مسافر واٽ ويندڙ تون اٿي جلدي تياري ڪر. چئو الله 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 الله. سبحان الله. بزرگ فرمائن ٿا، بنديا جهان اتان ڪري نا گمان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. بنديا جهان اتان ڪري نا گمان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. جو ڪجهه ڪرنا هي ڪر لي تياريان، جهوٺا سارا جڳ ميلا، جهوٺيان ياريان. هڪ دن هوسي تينو اڳي نو چلان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. بنديا جهان اتان ڪري نا گمان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. هي يار پياري پياري هٿون دفنائني، جهڙي آگي گئي اهي مڙ ڪني آئني. هي يار پياري پياري هٿون دفنائني، جهڙي آگي گئي اهي مڙ ڪني آئني. ياد تيري هوسي ٿا مٽي دا نشان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. هي رب ني نبي نو ڀاوي يار بنا ليا، تان ڀي ذائقا موت والا انهن نو چکا ليا. هي رب ني نبي نو ڀاوي يار بنا ليا، تان ڀي ذائقا موت والا انهن نو چکا ليا. رب قدير باجهون اي سفري جهان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. هي رب قدير باجهون اي سفري جهان وي، سدا نہیں رهڻا اتي ڪسي انسان وي. چو الله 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 الله. او منهنجا دا، او منهنجا مٺا ڀاء، ڪرم شريف ۾ اچڻ وارا، منهنجي محبوب مديني واري سائين فرمايو، قبر ۾ توهان کان منڪر نڪير ايندا، ٽي سوال ڪندا. اي منهنجا امتي، اهي سوالن جا جواب توهان هتي پڪا ڪري ڇڏيو، جيئن اڳيون توهان کي آساني ٿئي. پهريون سوال ڪندا، ومن ربڪ، تنهنجو رب ڪهڙو آهي؟ ربي الله، منهنجو رب آهي الله الله. ٻيو سوال ڪندا، وما دينڪ، تنهنجو دين ڪهڙو آهي؟ ديني الاسلام، منهنجو دين آهي اسلام، مان مسلمان آهيان. ٽيون سوال، اهم سوال، آخرين سوال، منهنجي سهڻي سردار مديني واري سائين جي صورت مبارڪ هر قبر ۾ سائين جن اچي ويندا آهن. اولهه طرف ڏانهن منهنجا دوست دري ٿي ويندي آهي، جنهن دريءَ مان دلبر محمد ڪريم جو ديدار ٿيندو. پوءِ جن خوش نصيبن هتي پنهنجو ذائقو مٺو بڻايو، جنهن جيترو جيترو محبوب سان پنهنجي لئون لاتي، جيتري محبت رکي، اوترو جيڏي مهل دلبر جو ديدار ٿيندو ته ان جون اکيون ٺري پونديون. ملائڪ اشارو ڪندا ته ڪيف تقول في حق هذه الرجل، هن جوان جي حق ۾ ڇا چوندو هو، هن کي سڃاڻي ٿو؟ الله اڪبر. بزرگن فرمايو، جن هت نه سڃاتو هو ته کي، سي ڪنهن پر پسنديون پرينءَ کي. جن هت سڃاتو، سي هتي به سڃاڻندا. پر اميد آ الله جي رحمت ۾ اسان مرشدن وارا آهيون، اسان سڀني کي شل اها سڃاڻ واري ديد ملندي. پوء جيڏي مهل دلبر جو ديدار ٿيندو، چوندو هذا محمد رسول الله صلي الله عليه وسلم، مان سڃاڻان ٿو منهنجو مٺو محمد ڪريم آ، جنهن تي اسان اڻ ڏٺو ايمان آندو، جنهن سان پنهنجي دل جي لنء لاتي سين، جنهن کي پنهنجي دل جو دلبر بڻايوسين، اهو اسان جو مٺو محمد ڪريم آ. هاء هاء ڪنهن عاشق جو ڏاڍو سهڻو شعر آ، فرمائي ٿو، مديني جي مير سان لنء لائيندين، لنء لائيندين ته پلو گنج پائيندين، ها ها مديني جي مير سان لنء لائيندين، لنء لائيندين ته پلو گنج پائيندين. سبحان الله. سبحان الله. جيتري لنء هتي تو اسان لاتي، اوترو هتي اسان کي فائدو ملندو. الله فرمائيندو، اي ملائڪو! جنهن منهنجي محبوب کي مٺڙي محمد ڪريم سان لنء لاتي هئي، هاڻي ان کي اڳ ۾ جهنم جي دري کولي ڏسيوس، جاء ان جي جهنم هئي، پر منهنجي محبوب سان محبت رکي هئي، هاڻي قبر المومن روضة من رياض الجنة، هاڻي هن مؤمن جي قبر کي جنت جو باغ بڻايوس. اي ملائڪو! هي جيڪو ڪفن مائٽن پارايو اٿس، اهو ڪفن لاهي البسوه في الحرير وافرشوه في الحريق، پٽ جي پوشاڪ پارايوس، پٽ جا غاليچا کيڏائي ڏيوس. اي منهنجي محبوب سان محبت رکڻ وارا! هاڻي نم ڪنوم العروس، ڏاڍا ڏک دنيا ۾ ڏٺا هئي، تڪليفون پريشانيون ڏٺيون هئي، هاڻي سڀني کان آزاد ٿي، هاڻي نم ڪنوم العروس، ائين سمهه جيئن گهوٽ ۽ ڪنوار سمهندا آهن. سبحان الله. خوشيء ۾، راحت ۾، فرحت ۾، جو تو منهنجي دلبر محمد ڪريم کي سڃاتو آ. منهنجا پرين پيارا ڀاء، ته آج لي ان ڪي پناه، آج مدد مانگ ان سي، ڪل نه ماني گا قيامت ڪو اگر مانا گيا. اعليٰ سائين جو صلات سلام جو هڪڙو شعر گڏجي پڙها. مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايت پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، جس ڪي تسڪين سي روتي هوئي هس پڙي، اس تبسم ڪي ساعت پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايت پي لاکون سلام، دور نزديڪ ڪي سنني والي وو ڪان، ڪان لالي ڪرامت پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايت پي لاکون سلام، جس گهڙي چمڪا طيبه ڪا چاند، اس دل افروز ساعت پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايت پي لاکون سلام، تو زنده هي والله، تو زنده هي والله، ميري چشم عالم سي ڇپ جاني والي، ميري چشم عالم سي ڇپ جاني والي، حرم ڪي زمين اور قدم رک ڪي چلنا، اري سر ڪا موقع هي او جاني والي، تو زنده هي والله، تو زنده هي والله، چشم عالم سي ڇپ جاني والي. سڀئي چئو الصلوة والسلام عليڪ يا رسول الله. الصلوة والسلام عليڪ يا حبيب الله. الصلوة والسلام عليڪ يا رحمة للعالمين. الصلوة والسلام عليڪ يا محمد رسول الله صلي الله عليه وعلي آله وصحابه اجمعين. پيارا ڀائرو سڀئي هڪ ڀيرو الحمد شريف ٽي ڀيرا قل هو الله شريف پڙهو. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد الله آمين وصحابه اجمعين. يا الله قل شريفن جو ثواب، ختم شريفن جو ثواب، هن مجلس جو ثواب، لنگر نياز خير خيرات جو ثواب، هديتن تحفتن سرڪار مدينه صلي الله عليه وسلم جي بارگاह بيڪس پناह ۾ پيش ڪيوسين. آمين. قبول فرما. سهڻي سردار مديني واري سائين جي هٿارو محبوبن ڪريم جي ساري امت جي روح مبارڪ کي بخش. آمين. خصوصاً الى ارواح پيرن جي پير سهڻي مرشد دستگير جي روح مبارڪ کي بخش. آمين. خصوصاً الى ارواح حضرت محبوب الهي گهوٽ فدا قلبي ورگوئي سائين جي روح مبارڪ کي بخش. الله آمين. امڙ جيجل جي روح مبارڪ کي بخش ڪيوسين. منهنجي راڻي گهر ڌياڻي جي روح مبارڪ کي بخش ڪيوسين. اي اسان جا پالڻهار رب، اي جيڪي ڀائر هٿڙا ٿيا آهن، جني جا به عزيز قريب حقدار وصال فرمائي ويا آهن، سڀني جي قبرن کي جنت جو باغ بنا. الله آمين. يا الله جي قبر جي عذاب ۾ گرفتار آهن، جي قبرن جو عذاب معاف فرما. جي قبر جي عذاب کان ڇٽل آهن، ان جا درجا بلند فرما. اي اسان جا پالڻهار رب، اسان سڀني جي پڇاڙيءَ جي پارت ٿي. پڇاڙي ڊگهن بيمارين کان بچائجان، پرائي موٿاجي کان بچائجان. سڄڻ ايمان سان رها، وري ايمان سان لڏا. اي منهنجا الله، منهنجي سهڻي مرشد دلبر سائين کي صحت تندرستي واري دراز عمر عطا فرما. آمين. منهنجي ادي برادر سائين فضل الله کي صحت تندرستي واري دراز عمر عطا فرما. آمين. اي اسان جا پالڻهار رب، جيڪي هن مجلس ۾ بيمار آهن، جي گهرن ۾ بيمار آهن، جي اسپتالن ۾ بيمار آهن، جي ڪورونا مصيبت ۾ گرفتار آهن، يا الله سڀني کي صحت تندرستي ڪامل عاجل عطا فرما. اي اسان جا پالڻهار رب، جيڪي منجهه جهان تاريءَ تڳي تنهنجي لطف جي لطيف چئي، تو وٽ ڪمي آهي ڪانه، عدلي نه ڇٽان سائين ڪر ڪو ڦيرو فضل جو. منهنجا الله عدلي نه ڇٽان ڪر ڪو ڦيرو فضل جو. پر جيڏو تنهنجو نانءُ ٻاجهه به اوڏا ئي منگان، ريءَ ٿنڀي ريءَ ٿوڻي، تون ڇپر تون ڇانو، سڄڻ توکي ڇا چوان، معلوم اٿئي سڀ ڪا. اي منهنجا الله، هي نياڻيون فقيراڻيون، هي اسان جا ڀائر جيڪي به دلن ۾ آسون اميدون مرادون وٺي هن منهنجي مرشد جي دربار تي آيا آهن، سڀني جون اميدون مرادون پوريون فرما. بيروزگارن کي روزگار ڏي، روزگار وارن جي روزي ۾ برڪتون عطا فرما، جن کي اولاد ناهي انهن کي نيڪ صالح اولاد ڏي. اي منهنجا سهڻا رب! جني جي مٿان نياڻين ٻچڙن جا شرعي بار هن اهي اهنج سهنج ڪري ڏي، جيڪي ڇڙها آهن انهن کي فرمانبردار نيڪ گهر واريون عطا فرما. اي اسان جا پالڻهار رب! تيسين موت نه آڻجانء هڪڙو ڀيرو حج ۽ عمري جي سعادت نصيب ٿئي. اي منهنجا الله! اسان کي توفيق ڏي، طاقت ڏي، خرچ ڏي، پنهنجي ۽ پنهنجي حبيب جي دربار جي عشق، محبت، ادب واري حاضري نصيب فرما. اي منهنجا الله! منهنجي ٻچڙن کي، ديسن پرديسن کي پنهنجي حفظ و حفاظت ۾ رکجان. منهنجي شاهه دران کي، سائين محمد زمان کي، منهنجي پنهل سائين کي، سعيد احمد کي پنهنجي پناهه ۾ رکجان. اي منهنجا رب ڪريم! ظالمن جي ظلم کان پناهه ۾ رکجان، حاسدن جي حسد کان پناهه ۾ رکجان. زمين آسمان جي مصيبتن کان پناهه ۾ رکجان. اي منهنجا مولا! منهنجي ساجن سائين جي پارت ٿئي، ساجن جي ٻچڙن جي به پارت ٿئي. منهنجا مولا! اهي جيڪي ڀائر آيا آهن، سڀني جي دلين جون آسون، اميدون، مرادون پوريون فرما. جن جن گهرڙن مان آيا آهن، سڀني جي گهرڙن ۾ خير، برڪت، امن، عافيت نازل فرما. يا الله! نفرتون، ڪلفتون ختم ڪر، محبتون پيدا فرما. يا الاهي! ڪر ڀلائي، درد دل جا دور ڪر. محابي محمد مصطفيٰ جي سوال سڀ منظور ڪر. يا الله! ڪهتي رهتي هين دعا ڪي ليي بندي تيري. ڪر دو پوري آرزو هر بي ڪس و مجبور ڪي. قال الله تبارڪ و تعالي في شان حبيب الرؤوف الرحيم ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين آمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. ادا سڀني کي مبارڪ.